روژنے سرچمگیں براہندگاں دراہ ڈڈ باتے۔ واجہ جست بارہ چہ شعرانی گالانی بزانت۔ او واجہ جست بارہ چہ شعرانی بزانتاں، گالانی بزانتانی۔ او کاران کپے کوٹینان۔ تو ہما کاراں کپے، ہما کار یعنی تئی سرا کپنت کہ آ کار پورو نیاں۔ کار نیم تواماں، نیم توامیں کاراں۔ او سرجمیں کار نیاں۔ کار نیاتکگ و در نشتگ و سرجم نبیتا۔ او نا سرجمیں کاراں تو کپے۔ اے کوٹیناں، کوٹ، یعنی کوٹ ہمیشہ گوشاں۔ او کوٹیگ کہ منی کار کسے ناسرجم بی، کوٹیگ نہ بیت۔ او کوٹ بیت۔ او پدا چیزے کہ پورو نہ بیت۔ چیزے کہ پورو نہ بیت و چیزے کہ در نہ شت، در نہ شت و تیار و جریدگ نہ بیت۔ تیار و جریدگ نہ بیت۔ تیار نہ بیت، جریدگ نہ بیت و ناسرجمیں و سرجم نہ انت، تو ہمے انچیں کاراں کپے۔ او پہل کن واجہ، وش انت، سلامت باتے۔ واجہ گورگیج کوترواں کنسیناں۔ کوترو پٹکیں مردماں گوشاں۔ پٹکیں مردماں کوترو، پٹکیں برز نہ انت، برز و شہتابیں مردم نہ انت۔ آ پٹکیں مردم گورگیج کوترواں کنسیناں۔ کنسین ہما چیزیں کہ ترندیں۔ ترندیں، یعنی چو ترندیں کہ مثلاً گرے، گرے تو زیرے ایر کنے، روچ سرا ایر بی، ساعتے، 2 ساعت یا 3 ساعت رند ہمے گل روچ جان ترند بیت۔ و آ آرتا اگا لیس دے، آرتا لیس دے ایر کنے، نہ پچی اے، انچو وسرا ایر بی، اے آرت کسے ترند بی، کنس بی۔ یعنی چیزے کہ وتی حالت ءَ نرمیں چیزے وتی حالت ءَ چہ در کئیت، ترند بی، نرمی ءَ چہ در کئیت ترند بی، آ کنس بی، کنس بی۔ او یکے کنس مانا ایں۔ دگہ کنس بزانتے کہ ایشیں، یعنی پلانی مرتا کنس ایں، یعنی پہ مرگا کنس گوشنتی۔ او بلے چی دیریں مرتا۔ دیریں مرتا میں آیا 20 ساعت، 2 ساعت، 3 ساعت بی مرتا۔ یعنی مردم نیتا، نیتا یا 2-3 ساعت نیتگے، رندا دیتے پلانی مرتا۔ آ دیریں کنس یعنی۔ آ دیریں کنس، آ دیریں مرتگ و مرتا، آ دیریں مرتا۔ و کوترو کسے گونڈ جونیں مردماں گوشاں، پٹکیں مردماں گوشاں کوترو۔ او دراہ باتے واجہ۔ مولی کنڈگے چورینتنت، گرماپ ءِ دپ ءَ واپینت۔ ہاں۔ نی، اے واجہ اے کسے پکیر شاد ءَ، پکیر شاد ءَ وہدے کہ میراث نبشتگا، تو پکیر شاد ءَ وتی میراث توکا گڑا گرماپ ءِ دپ ءَ واپینتنت، گڑا ہمے مولی کنڈگے چورینتنت تو گرماپ ءِ دپ ءَ واپینتنت، گڑا پکیر شاد ءَ گڑا ہمے جاگہ نشان داتگ اتنت۔ پکیر شاد ءَ اے جاگہ نشان دئیگا گڑا ایسپ گچکی ءَ، ایسپ گچکی ءَ کہ اسے پکیر شاد کہ چو گپت و شر کرداری کت۔ یعنی ہمے ماہتاک کہ اسے منی گورا ہست ات، یا دورے یا وہدے منی گورا ہست ات۔ تو ایسپ گچکی کہ ای گرماپی کہ ہستیں ادا منگے ہاں، تو ایسپ گچکی ای گرماپا یعنی قبول نہ کن، نہ گوشیت کہ ای گرماپیں۔ آ بارتی اودا کہ ڈیرہ بگٹی ءِ کوہان و اودا سنگ سلے کنت، جاگے سنگ سلے اودا نشان دئیگی۔ و بیبگر قبرا، بیبگر قبرا کسے ہم ہما سنگ سلے ہمودا ایسپ گچکی نشان دنت و پیش داری آ جاگہ کہ پلانا جاگہ ایں۔ و بیبگر قبر کسے پہ ہمود مردمانی واسطہ یک زیارتے، زیارتے۔ ایسپ گچکی ءِ گوشگ ایں۔ و ایسپ گچکی ءَ چہ یہ قول اکبر بگٹی ءَ گپتہ، کہ اکبر بگٹی ءَ یہ چیز گوشتگ انت۔ و نی ہمے ماہتاک منی گورا گار بی۔ گاری چو بی کہ ما وتی کتاب متاب برتہ جاہے واجکاری میار کتاں۔ تو آ واجکار ءَ منی کتاب دراہیں کتاب بغیر ماہتاکاں تو بازیں ماہتاکے ات، یہ قسم واجہ ہڑپ اتنت و گار کتنت و باریں کجا گار توران کتنت۔ نی اگاں ہمے ماہتاک دستا کپتگ ات، تو یہ ماہتاک واجہ ایسپ گچکی ءَ باز جوانی ءَ شری ءَ کسے نوشتگ ات و نشان داتگ ات۔ اگن ہمے شر کرداری یوسف ءَ گوں فقیر شاد ءَ، فقیر شاد ءِ میراث ءَ اگاں تئی دست ءَ کپت، گڑا اے مول کنڈگ ءَ چورینتگ، گڑا واجہ ہمودا ہمے ماہتاک ءَ بچارے۔ سلامت باتے۔ اے واجہ سرت ٹگ و مچڑیں بجارا۔ ٹگ و مچڑیں بجارا یا ٹگ و مچڑیں بجارا۔ یعنی ای لفظ مچڑ کسیں، اے مئے ہندی و مئے ملکی لفظے نہیں۔ اے مئے ملکی لفظے نہیں۔ ایشی بزانت کنگا ما کمکے کسیں وتارا دیر داراں و ہم، البتہ بزانت کنانی، بلے ما وتی بزانت کنگا الم نیاں۔ الم نیاں ہما کہ ما بزانت کتا، بلے ہمے ڈولا ایں۔ یعنی آ گوشی کہ ٹگ و مچڑیں بجارا یا ٹگ و مچنیں بجارا، تو ای آئی ریش بروتانی نام گرگیں کہ آئی ریش بروت کسیں چو پہ براہ و ڈولدار نہ بیتگنت و چو بیتگنت کہ مگرازاں گوں نچتگنت، شر براہدار ڈولدار نہ کتگنت۔ دپا رتکگنت و انگو آنگو رو دپا رتک، دپے پوشتگ انگو آنگو بیتگنت۔ یعنی من ایشی ءَ اے ڈولا بزانت کنگا یاں، بلے من وتی بزانت کنگا پہ بجار، ٹگ و مچڑیں بجارے بزانت کنگا الم و سرجم وجہ نیاں۔ سلامت باتی۔ بزاں کہ بجارے بروت کسیں ریش کسیں براہدار نیاں، بے براہداریں ریش بروتاں۔ سلامت بات ئے، وش واجہ۔ واجہ جاہ محمد ہوت دینارزئی، منی ہمساہگ، پیگ پچ کنگا ترا گوشاں گوں ما بازیں توار بندی توکا ہمے ما گوشتا، من تو توار بند نہ چارتگاں، بلے پدا ہم گوشانے۔ پیگاں واجہ کناں منجلا، پیگاں کناں منجل توکا، و منجل پر کناں آس سرا۔ نی آس روکیں منجل چیرا، پیگ آپ بیاں۔ پیگ آپ بیاں چہ آسے بازیں گرمیا پیگ آپ بیاں، پیگ پدا روگن بنت، ہمیں پیگ روگن بنت، اے پیگاں زیراں تو ماشی بٹانی سرا پر کننت و ورنت، وہدی مردمانی ورگ و وراکی بیتا پیگ۔ و پیگاں پچ کنن۔ پیگاں پچ کنن، بزاں پیگ پچ کنن، پیگاں کہ پیگاں منجلہ کنن تو آسا کنن، آسرا کنن تو پیگ پچ بیاں۔ پچ بیاں تو گڑا پیگانی ہما توکا، پیگاں گوں ہور گوشتی ٹکر گوں پیگاں لچتا۔ تو ہمے لچتگیں گوشتی ٹکر کہ استیں اے رندا چیجک باں۔ ایشاں گڑا رندا چیجک گوشاں، ایشاں ہاں وراں۔ ایشاں ہاں وراں۔ ہم چیجکاں۔ او واجہ ہوت جام محمد کسے دراہ باتے، دراہ ڈڈ باتے، وشیں۔